اي گروڙا! اهي سمجهه ته مون وارو ڪم جهڙو ڪي ٿي ويو. ٿي ويو؟ اي پر اهو جهڙو ڪر جو ڪهڙو مقصب سيٺ؟ اي منهنجو مقصب آهي ته سمجهه ته مون وارو ڪم ٿي ويندو. اي سيٺ، اي نوريء جو ڪڄاڙو چئي، اي اي سهڻا نڀاڳا. اڙي نوري وري ڪڄاڙو چوندي. چوڻو ته مک کي هو نه. اي پوء تو ڪڄاڙو چيو؟ گلوڙا به پر. اي تو اجي لڇڻي منجهه لڳي پيو، اي ڪم ٺاهي نه، اي پر ڦٽائي آيو آهين. اڙي ننڍڀاڳا نه، زبان مان سولي وائي ته ڪڍ. اي ته پوء سولي ڳالهه ڪين پيو سڻائين، اي وات منجهه مڱ آهين ڪه؟ اي سرا، نوريء سان ٻيا سڀ حال احوال ٿيا، پر. اي پر؟ وهانء واري ڳالهه ڪين ٿي ملي. اي پوء هي ٽپ ڪڄاڙي لاء پيو ڏين، نڀاڳا. اڙي سرا، مون کي پڪ آهي ته هن جي ڳالهائڻ مان لڳي پيو، مون کي پڪ آهي ته هوء مون سين وهانء ضرور ڪندي. اي مئا، اي ويو به هئين، اي ڳالهه اڇلائي چٽي نه پئي ڪيون آهين. ٻيلي، ائين چوندي مون کي ڦڪائي پئي ٿئي، ڪڄاڙو ڪريان. اي مئا، اي نچڻ ته پوء ڪهڙو گونگهٽ. پر اڃا وقت ويو ڪينهي، اڄ يا سڀاڻ ڪم ٿي ويندو. پر سيٺ، اي مصري ڪنا بچج، اي نه ته جهوليء منجهه کنيون پيا ايندئي. اي سورا، سورا، مون کي ڊپ ته نه ڏي. اي سيٺ، اي آئون توکي ڊپ ڪين پيو ڏيان، اي ڳالهه سچي پيو چوين. پوء؟ اي ڦٽي وارا پار چئبا ٻيو. اي مئا، وچ منجهه کڌي ڪهڙي هڻيئي؟ اي مڙس حياتي واري مائي کي پرڻي جو چوندين، اي ڦٽي ناهي ٻيو ڪيئن آهي؟ اڙي سورا، تون به ڪو منهنجو دشمن آهين ڪا؟ اي سيٺ، اها سچي ڳالهه پيو ڪريان. اڙي سورا، مون کي ته الائي ڇا ٿو ڏسين، لٺ به ڏسين ٿو، چٺ به ڏسين ٿو. اي سيٺ، اي مون ته مڙئي توسان اي ڀوڳ پئي ڪيو، اي دل ۾ مه ڪج. ڀوڳ پئي ڪيئين، پنهنجي ڪم جي ڪر، هاڻي ته هل. ٽيم خراب ڪري ڇڏيو آهي. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.